السلام عليكم ورحمة الله. Today إن شاء الله we'll take lecture 8 International Capital Budgeting. Now we will review the steps of domestic capital budgeting process. Identify, number one, identify the size and timing of all relevant cash flows on a timeline for this project. Here we will determine the size of the cash flows and the timing of these cash flows. Identify the riskiness of the cash flows to determine the appropriate discount rate. Here we determine the riskiness of these cash flows, fluctuations of these cash flows to determine the discount rate for this risk. Find NPV, net present value, and you talked before the net present value process. Find NPV by discounting the cash flows at the appropriate discount cash flow. This discount discount rate, we will discount the cash flows to get the NPV, أو اللي احنا net present value of this project. That is the equation of the domestic capital budget. NPV equal summation of cash flows over 1 plus k, k is the discount rate, power t, that is the time, plus tvt, and over the 1 plus discount rate, power t, minus co. And cft is expected incremental after tax cash flow in year t. And TVT is expected after tax terminal value including return of net working capital. ده اللي هو هيجينا في النهاية من at the end of the time. ده اللي لو أنا خلصت المشروع هيجيلي منه كام. CO is the initial investment at inception. ده اللي هي ال initial cost لو أنا بديت البروجكت بتاعي. وعندي هنا الكي، الكي هنا weighted average cost of capital و that is the discount rate. That is the discount rate. And T is economic life اللي هو time of the project in years. The NPV rule, net present value rule, is to accept. إمتى accept project اللي أنا accept a project if what NPV net present value more than or equal zero, and reject this project if NPV is less than or equal zero. طبعا هنا equal و equal ده حسب لما بتبقى equal zero ده بيبقى حسب الشركة ممكن تقبلها أو ترفضها. حسب الشركة عايزاه محتاجة المشروع ده جدا ممكن تقبلها حتى لو ال NPV equal zero، أو لو هي مش ممكن تستغنى عنه ببروجكت آخر فساعتها بتعمل rejection للبروجكت ده. فالزيرو دي حسب رغبة الشركة، لكن ما أقدرش أعمل accept لأي بروجكت with NPV equal minus. Now we'll see the international capital budgeting if we have a project in international company. هنا هنحاول نشوف ازاي اقدر اعمل evaluation for this project. You have two equally valid approaches. عندي هنا طريقتين والطريقتين بيدوني نفس الـ results. Number one,
change the foreign cash flows. خلي بالها هنا ان انا لما هعمل لما هدخل اعمل investment في project international. international project ده هيديني cash flow ب foreign currency. فلما يبقى في الحالة دي هيبقى في exchange rate. هعمل ايه هنا؟ change the foreign cash flows. هشوف الكاش فلوز اللي هي هتجيلي بالفورين كرنسي واعمل لها change into dollars، لان احنا قلنا هنا اللوكال كانتري بالنسبه لنا هي اليو اس. as exchange rate expected to prevail، يعني اللي متوقع ان هي هتكون وقتها الاكسشينج ريت اللي متوقع يكون وقتها هو اللي هعمل بيه او هعمل change ليه. And find the NPV using the dollar cost of capital. في الحالة دي هستخدم الـ discount rate بتاعي، هيبقى الـ discount ده حسب الـ risk بتاع الدولار، فهيبقى هياخد حسب الـ cost of capital of dollar. ليه؟ لأن أنا خلاص حولت الـ cash flows لدولار. طيب دي الطريقة الأولانية. أما الطريقة الثانية find the foreign currency NPV. هجيب ال NPV بال foreign currency، يعني هخلص المسألة الأخيرها بال foreign currency زي ما هي، يعني مش بالدولار. Using the foreign currency cost of capital، بس في الحالة دي مش هستخدم الدولار، مش هستخدم الدولار cost of capital. في الحالة دي لازم استخدم ال foreign currency cost of capital. Foreign currency cost of capital translate into dollars at the spot exchange rate. وفي الحالة دي هستخدم اللي هو الاكسشينج سبوت اكسشينج ريت اللي موجود في الوقت الحالي، مش هغيره. طيب عشان نفهم الكلام ده we will see the next example. If you watch your rounding you will get exactly the same answer either way. الاثنين اللي التو ways اللي فاتوا دول will give me the same answer. Which method you prefers which method you prefer is your choice. It's up to you to choose choice number one or number two. Let's see this example. A U.S. Multinational corporation is considering a European opportunity. The size and timing of the after-tax cash flows are that are the cash flows. This is the initial cost minus 600 euro and that is for the first year cash flow and second year cash flow and third year cash flows. All of these cash flows are in foreign currency, euro. The inflation rate in the euro zone is tau euro equal 3%. الانفليشن بتاع اليورو كان او في المنطقه بتاعه اليورو، الانفليشن الموجود حاليا او وقت ما بعمل الايفالويشن equal 3%. طيب ده بالنسبه لليورو. The inflation rate in dollar، الدولار حاليا الانفليشن بتاعه في اليو اس اللي هي التاو دي دولار، التاو دولار equal 6%، يعني الانفليشن اعلى بالنسبه للدولار. And the business risk of the investment would lead an unlevered US-based firm to demand a return. الريسك حاليا في US-based firm بيخليني او بيخلي الانفستور بيطلب او الانفستور ريت الريكوايرد ريت اوف ريتيرن is equal الكي يو دي equal I، يعني هستخدم السيمبل ده او ده كي يو دي اور اي فور دولار، اي فور دولار او انترست فور دولار equal 15%. That is the required rate of return for this risk. And
the current exchange rate between the US and between the US dollar and euro. Between US dollar and euro equal 1.25 dollar, 1.25 dollar for every euro. Is this a good investment؟ أنا دلوقتي هعمل الطريقة الـ evaluation عشان أشوف is this a good investment from the perspective of the US shareholders؟ هل البروجكت ده يعتبر good أو accepted بالنسبة للshareholders بتوع الـ US company ولا لأ؟ لأن هم هيعملوا international corporation في اليورو زون. To address that question, let's convert all دي بالنسبة لي the first way. That is the first way. يعني دي الطريقة الأولانية اللي ممكن نعمل بها evaluation for this project. أو الطريقة الأولانية بتقول إيه؟ Convert all of cash flows to dollars. هنحول كل الكاش فلوز دول، كل الكاش فلوز دول هنحولهم لدولار. And then find the NPV net present value بتاعت الكاش فلوز دول at I من الحالة دي، لأن أنا هحولهم لدولار فهاخد الريسك بتاع الدولار زي ما هو، أو الريسك حسب الـ US local corporation اللي هو حاليا بـ 15%. The first step here is to finding the dollar value of the initial cash. أول حاجة هعملها إن أنا هحول الـ initial cost، هحولها من اليورو للدولار. طيب أحولها إزاي؟ بإن أنا هجيب إن أنا هعمل لها convert at the spot rate. هعمل لها convert at the spot rate، والسبوت ريت حاليا عندي موجود 1.25 دولار for every يورو. طيب أعملها إزاي؟ هاخد 600 يورو multiply by the spot rate multiply by the spot rate dollar for every dollar for every euro. يبقى 600 multiply by 1.25 over 1.25 over 1 euro over 1 euro. That is will be equal 750 دولار. يبقى زي ما احنا شايفين كده هشطب هنا او هشيل 600 يورو واحط مكانها بدل minus 600 يورو minus 750 دولار. طيب that is the first step. Second step for this cash flow at year one. Okay, the exchange rate expected to prevail in the first year. من المتوقع ان هي تبقى كام في الفيرست يير؟ S1 اللي هو بالنسبة لي السبوت ريت، expected spot rate in year 1 دولار for every euro can be found. نجيبه ازاي عشان نقدر ان احنا نشتغل على الفيرست كاش فلو؟ لان هو مش هقدر اشتغل عليه بالسبوت ريت بتاع year 0، يبقى هشتغل عليه بس بالسبوت ريت بتاع الـ year 1. طيب اجيب ازاي السبوت ريت او الاكسبكتد سبوت ريت فور year 1؟ ده can be found with PPP purchasing power parity. If PPP is expected to hold between the two countries، لازم الـ PPP دي تكون هتفضل، او اللي بنسميها بالعربي القوة الشرائية. القوة الشرائية دي لازم تكون تقريبا ثابتة ما بين التو كانتريز دول، لازم تكون تقريبا ثابتة between التو كانتريز دول. إذا
افترضنا ان هي هتبقى ثابته، في الحاله دي هنستخدم الايكويشن دي S1 S1 4 دولار for every يورو will be equal 1 plus tau اللي احنا قلنا عليها الانفليشن ريت، الانفليشن ريت في اليو اس 4 دولار، يبقى 1 plus انفليشن ريت 4 انفليشن 1 plus انفليشن ريت 4 دولار اوفر، يبقى ال S1 او السبوت اكسبكتد سبوت ريت 4 year 1 will 4 دولار for every 1 دولار، 1 دولار for every euro will be equal 1 plus inflation rate 4 دولار over 1 plus inflation rate 4 euro multiply by the spot rate for year 0 for dollar for dollar for every euro. So the expected spot rate in year 1 will be 1 plus 6% اللي هي الانفليشن ريت بتاع الدولار over 1 plus 3% اللي هي الانفليشن ريت بتاعة اليورو multiply by 1.25 دولار for every 1 يورو. So the S1 اللي هو الـ expected spot rate for year 1 expected to be equal 1.2864 dollar for every dollar for every year. That is for year 1. So the cash flow هنا هنعمل change للكاش فلو، لأن الكاش فلو هنا عندنا أصلا الكاش فلو هنا عندنا أصلا باليورو، وأنا زي ما اتفقنا في الطريقة دي بنحولها لدولار. طيب أحولها إزاي؟ بإن أنا أستخدم الـ spot rate بتاعة أو الـ expected spot rate بتاع الـ year 1. طيب يبقى 200 يورو multiply S1 دولار for every يورو، يبقى 200 يورو multiply by 1.2864 دولار for every يورو. So cash flow for year 1 will be equal to 257.28 دولار. That is the cash flow for year 1. And for year 2. Spot rate for year 2 will be equal. يعني في البداية هنحدد السبوت ريت نفس الكلام، بس بدل ما هنعملها أو هنعمل ال 1 plus تاو للدولار over ال 1 plus تاو لليورو مرة، لا هنعملها مرتين أهو. ليه؟ لأن احنا عندنا ده عايزة أجيب السبوت ال expected spot rate for year 2 اللي هي S2. طيب عشان أجيبها هضرب اللي هي السبوت ريت فور يير 0 اللي هي 1.25 في 1 بلس 6% اوفر 1 بلس 3% ملتبلاي باي 1 بلس 6% اوفر 1 بلس 3%. طيب كل ده هنضربه في الكاش فلو اوف يير 2، second cash flow in year 2. طيب يبقى CF2 will be equal 661.94 دولار. يبقى هنا هنعمل change لل second cash flow أو in year 2 cash flow in year 2 from 500 يورو to 661.94 دولار.
Now for CF3 cash flow for year 3. نفس اللي عملناه قبل كده بس هنعمله 3 مرات. 1 plus 0.6 over 1 plus 6% over 1 plus 3%. كم مرة؟ 3 علشان أقدر أجيب أضربها هنا في أضربها هنا في السبوت ريت بتاع يير زيرو، هضربها 3 مرات في القيم بتاعت الانفليشن 1 بلس الانفليشن ريت اوفر ريت، طبعا الانفليشن ريت فور ذا دولار اوفر 1 بلس انفليشن ريت فور يورو، بعملها 3 مرات واضربها في السبوت ريت بتاع يير زيرو، وبعدين اضربها في الكاش فلو بتاع يير 3 اللي هي CF. عشان أجيب CF3 هيبقى equal 408.73 دولار. يبقى هنا هعمل change من 300 يورو to 408.73 دولار. Then find the NPV. هنا عملت change لكل ال cash flows from initial cost to the last cash flow in year 3. يبقى هو عايز هنا find the NPV using cash flow menu of your financial calculator and interest rate. هنا ال interest rate عندي 15% لأن عندي كل ال cash flows، كل ال cash flows اللي عندي هي موجودة بالدولار. يبقى هستخدم ال I أو ال interest rate بتاع ال أو ال required rate of return for dollar equal 15% for this corporation. دول عندي ال طبعا احنا ما عندناش financial calculator فهنبتدي نجيبها بالطريقة بتاعتنا. NPV equal initial cost طبعا بالماينس plus the present value of first cash flow اللي هي أول واحدة over 1 plus discount rate اللي هو required rate of return اللي هو plus 15% طبعا power 1 في year 1 وهنا power 2 year 2 وpower 3 في year 3 ودي اللي هي second cash flow وstart cash flow وكلهم زي ما احنا شايفين بالدولار. يطلع ال NPV equal 242.99. ده معناها ان ال NPV عندي positive، يبقى البروجكت ده ممكن اعمل له accept. Another way بقى to calculate the NPV. Number one, estimate future cash flows in foreign currency. أنا هسيب الكاش فلوز زي ما هي باليورو أو بالفورين كرنسي اللي عندي. Second, estimate the foreign currency discount rate. يبقى التغير اللي أنا هعمله إن أنا زي ما قلنا في الـ step one إن أنا الـ future cash flows هسيبها زي ما هي بالفورين كرنسي. بس عشان حاسبها زي ما هي بالفورين كرنسي ما ينفعش اعمل لها ديسكاونت، ما ينفعش اعمل لها ديسكاونت دي اللي هو الريكوايرد ريت اوف ريتيرن 4 دولار. لا، لازم اغير الديسكاونت ريت دي، اغيرها تبقى ديسكاونت ريت فور ذا يورو. كالكوليت ذا بعد كده بعد ما اغير واعمل الديسكاونت ريت تبقى متناسبه مع اليورو، ابتدي اعمل بقى ال NPV للكاش فلو زي ما هي بالفورين كرنسي using the foreign. يبقى هنا هستخدم الفورين ديسكاونت ريت او الفورين كوست اوف كابيتال. Translate the foreign currency في الاخر خالص لما اجيب ال NPV يبقى translate the foreign currency NPV، هحول اغير ال NPV into dollars using
سبوت اكستشينج ريت. هنا هستخدم السبوت اكستشينج ريت بتاعه اللي هو موجود، لان انا هعمل ال ان بي في خلاص جات لي في year zero، يبقى في الحاله دي هستخدم على طول ال ان السبوت ريت بتاعي اللي موجود عندي اللي هو 1.25 دولار فور افري يورو. فورين كرنسي كوست اوف كابيتال، هنا هعمل ازاي بقى اجيب الفورين كرنسي كوست اوف كابيتال او الديسكاونت ريت اللي انا عايزاه. طيب دي عندي الكاش فلوز، دي الكاش فلوز باليورو زي ما هي اللي احنا عايزين نجيبه. ليتس فايند هنا الاي، مش للدولار بقى، الاي هنا لي الاي فور يورو، اند يوز ذات on the euro cash flow to find NBV in euros. يبقى عايزين نلاقي او عايزين نحسب ال I يورو، مش ال I. يبقى المرة اللي فاتت في الطريقة الأولانية كنا بنستخدم ال I دولار، هنا هنستخدم ال I يورو. طيب وزي ما اتفقنا لما بجيب ال NBV هبتدي أغير ال NBV from ال NBV from يورو to دولار بالسبوت ريت اللي هو ده، السبوت ريت زي ما هو اللي هو الكرنت اكستشينج ريت اللي هو 1.25 دولار فور افري يورو. وزي ما احنا خدنا الداتا قبل كده دول الانفليشن، الانفليشن ريت تاو فور يورو ايكوال 3%، تاو فور دولار ايكوال 6%، اند اي اس اللي هي الكوست اوف كابيتال فور الكوست اوف كابيتال فور دولار ايكوال 15%. دي الداتا اللي عندي وعايز اجيب الاي بدل الاي دولار، اجيب الاي يورو. since the eurozone inflation rate اللي هي التاو يورو equal 3%، زي ما احنا شايفين lower than the dollar inflation rate، الانفليشن ريت بتاع الدولار equal 6%. Our euro denominated discount rate should be، يبقى الاي for يورو should be lower than، اقل من our دولار، يبقى هتبقى lower than our dollar denominated discount rate اللي هي 15%. يبقى على طول الاكسبكتيشن بتاعي في الاكسبكتيشن بتاعي للكوست اوف كابيتال فور يورو ان هي تبقى lower than الكوست اوف كابيتال فور الدولار. ليه؟ لان الانفليشن ريت بتاع اليورو 3% lower than الانفليشن ريت بتاع الدولار اللي هو 6%. طيب if we have any three of these variables we can find the fourth. دي الايكويشن اللي عندي بان ال1 plus الاي over 1 plus الانفليشن ريت او تاو فور دولار equal 1 plus الاي فور يورو over 1 plus inflation rate فور يورو. احنا دلوقتي اللي احنا عايزين نجيبه هنا ديت اللي هي الاي يورو اللي هي الكوست اوف كابيتال فور يورو. In our example we want to find i يورو. طيب هنعمل rearrange للايكويشن دي، نعمل rearrange للايكويشن دي بان احنا نطلع ال1 بلس ال I for يورو، ما نطلعها هتبقى دي equal 1 plus I for دولار multiply by، طبعا احنا عملنا ضربنا هنا كده multiply 1 plus inflation rate for يورو over 1 plus inflation rate for دولار. طيب هودي ال 1 ده هناك هتبقى الاي فور او الكوست اوف كابيتال فور يورو ايكوال 1 بلس اي 1 بلس اي فور دولار، يبقى 1 بلس 15% ملتبلاي باي 1 بلس اي 1 بلس تاو فور
يورو 1 بلس تاو 4 يورو اور 1 بلس انفليشن ريت 4 يورو يبقى 1 بلس 3% اوفر 1 بلس انفليشن ريت اور تاو 4 دولار يبقى 1 بلس 6% وال1 هنا اللي احنا قلنا هنوديه الناحيه الثانيه يبقى ماينس 1. طيب يبقى تطلع لي الاي الاي 4 او الكوست اوف كابيتال كوست اوف كابيتال او ديسكاونت ريت 4 يورو ايكوال 0.1175 ذات از لوور ذان 15% ذا كوست اوف كابيتال اوف دولار. بعد كده هنبتدي نعمل NPV عادي خالص بس بالديسكاونت ريت الجديدة بتاعة اليورو. يبقى find the discount rate sorry find the NPV net present value using the cash flows the cash flow menu and I discount rate or cost of capital equal 11.75%. That is our data. طبعا ده لو عندي الفاينانشال كالكوليتر بس احنا ما عندناش، هنعملها بالطريقة بتاعتنا العادية. الـ NPV هنا هشتغل عادي على الكاش فلوز، الكاش فلوز عندي هتبقى باليورو عادي. initial cost بالماينس ماينس 600 بلس present value of first cash flow for year one present value، بس هنا طبعا احنا استخدمنا الديسكاونت ريت اللي احنا حسبناها الجديده 11.75%. وبعدين ال present value for cash flow for year two present value of cash flow for year three and the net present value NPV for this project will be 194.38. ده بالايه؟ باليورو مش بالدولار، ده باليورو. طيب انا جبت كده، يبقى عايز احول اليورو ده احوله لدولار، يبقى احنا جبناه النت بريزنت فاليو ده امتى؟ ان يير زيرو. طالما ان هو النت بريزنت فاليو دي في اليير زيرو يبقى هستخدم السبوت ريت في اليير زيرو، يبقى هضرب اليورو اللي عندي multiply by 1.25 دولار for every يورو that is the spot rate so it will be 242.99 دولار that is the same NPV of the first way NPV دي اللي احنا حسبناها قبل كده، دي الطريقه اللي احنا اشتغلنا بيها على قبل كده، واشتغلنا بيها زي ما قلنا بالدولار الكاش فلوس بالدولار والديسكاونت ريت بالكوست اوف كابيتال فور دولار اور ريكوايرد ريت اوف ريتيرن فور دولار. زي ما شايفين هيطلع نفس القيمة the same value for the second the same value here and here. طبعا بالنسبة لكم لازم تعرفوا الطريقتين لأن ممكن يجي لنا السؤال بالطريقة الأولانية أو بالطريقة الثانية، لكن الطريقة الأولانية والطريقة الثانية بيدوني نفس الفاليو، هيدوني نفس الفاليو، مفيش فرق بين الاثنين. We'll stop here and we will continue the next lecture إن شاء الله.